نحمده ونصلی علی رسوله الکریم۔ نماز کہ ہستیں ہرچ مسلمان سرا فرضیں۔ اللہ تعالی فرمانیت قرآن مجید توکا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة۔ پدا اتکنت آہانی جاگہا ہنچیں مردم، ضائع کتش نماز۔ واتبعوا الشهوات، و رندا کپتنت وتی واہشتانی، فسوف يلقون غيا، دیر نبیت کہ آ کپنت تباہی تہا۔ یعنی رندا چی مردم پیداک بیت کہ آہاں نماز برباد کو، نماز ضائع کتے، کہ اللہ نماز حفاظت کنگے و قائم کنگے حکم داتا، نماز توکا سستی کتے۔ مجاہد و قتادہ رحمت اللہ علیہما گشنت، اے ہما انت کہ آہاں فرض نماز یلا دات۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ و ابراہیم رحمت اللہ علیہ گشنت، اشیا چہ مراد ہما انت کہ نمازا لیٹ واننت۔ اور سعید رحمت اللہ علیہ گشی، اے ہما انت کہ ظہر نمازا نواننت دانکہ عصر بیتیں، و عصر نمازا نواننت دانکہ روچ ایر بروت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے، الصلاة عمود الدین، کہ نماز دین ستونے، یعنی دین بنیادے۔ وہدے کہ نماز ضائع کت، کہ آ دین بنیادے، نماز آسرائے نہ داشت، اللہ حکم پرواہ نہ کت۔ دنیا کارا ہر کس پابند انت، ہر کس دنیا نقصان باریا زانت، بلے دین توکا نقصانی بیتیں۔ ما ای چیزا مشکل نہ سمجھیں۔ دنیا ما زیادہ اہمیت داتا، بلے نماز کہ اللہ مئے سرا فرض کتا، آئی توکا ما سستی کنیں۔ واتبعوا الشهوات، و رندا کپتاں وتی واہشتانی، یعنی دل خواہش ہما چیزا کہ دل بلوٹیت۔ پا وتی واہشتانی واسطہ نماز قضا کت یا کہ نونتے۔ ما وتی دنیا توکا ہنچوش مشغولیں کہ مارا نماز واسطہ ہم وقت و ٹیم بے نرسیت۔ دنیا محبتا ما نماز بے حال کتا، ہما نماز کہ اللہ مئے سرا فرض کتا۔ دنیا وشیانی توکا ما ہنچو مشغولیں کہ ما نماز ہم آسرایا نداریں۔ پہ لیب واسطہ نماز قضا بیت، پہ گیم واسطہ نماز قضا بیت، پہ فلم و ڈرامہ واسطہ نماز قضا بیت، پہ دیوان و محفل واسطہ نماز قضا بیت۔ فسوف يلقون غيا، دیر نبیت کہ آ کپنت تباہی تہا۔ یعنی ہما مردماں کہ نماز ضائع کتنت، برباد کتنت، و وتی واہشتانی دنبا کپتنت، نماز آسرایا ندارنت، آ دنیا و آخرتا نقصان و تباہی گنداں۔ اللہ تعالی فرمانیت قرآن مجید توکا، فی جنات یتساءلون، آ باگان بنت جست کنا، عن المجرمین، چا مجرماں یعنی گناہگاراں۔ ما سلککم فی سقر، شمارا چی چیزا جہنما سر کتا؟ قالوا لم نک من المصلین، آ گوشنت ما چا نماز وانوکاں نہتیں۔ ولم نک نطعم المسکین، و ما بیوس ورگ نداتاں۔ وکنا نخوض مع الخائضین، و ما گوں بحث کنوکاں بحث کت۔ وكنا نكذب بيوم الدين، او ما انصاف ءِ روچ دروگ بند کت، حتی اتانا الیقین، دانکہ موت پہ ما اتک و سر بیت۔ اللہ تعالی فرمانیت قرآن مجید توکا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ہماہاں کہ ایمان آورت و نیکیں عملش کت و قائم داشت نماز و زکاتش دات، آہانی واسطہ ہست انت اجر و مزد آہانی رب ءِ گورا۔ و نہ بیت آہاں ہچ خوف و ترس و نہ آ غمگین بنت۔ اللہ تعالی فرمائنیت، قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال۔ بگوش منی ہما بندیاں کہ ایمانش آورتا، نماز پابندی بکنے و خرچ بکنے چا منی داتگی روزیا، چیرکائی و سر ظاہرا، اشیا چہ پیش کہ بیت ہما روچ کہ آ روچا سوداگری ہست انت نہ دوستی۔ جابر بن عبداللہ رضی اللہ عنہما روایت کاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، جنت چابی نماز انت و نماز چابی دزماز انت۔ عبادہ بن صامت رضی اللہ عنہ گوشیت، من چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای فرمان اشکت کہ اللہ پنچ نماز فرض کتا، ہر کس نمازانی واسطہ شری سرا وضو بکا و وقت سرا بوانیت و شری سرا رکوع بکنت و خشوع گوما بوانیت، اللہ ای گوما وعدہ ہیں کہ اللہ ایا بخشیت۔ و ہر کس اے وڑا مکنت، اللہ ای گوما ہچ وعدہ نہیں۔ اگاں اللہ بلوٹیت ایا بخشیت و بلوٹیت ایا عذاب داں۔ حنظلہ رضی اللہ عنہ گوشیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ہر کس پنچیں نمازانی پابندی بکنت گوں وضو و وقت گوما، اور رکوع و سجدہ برابری سرا بکنت، او ہمے پیما نمازا وانگا، او ہمے پیما نماز وانگا پہ اللہ گی وتی سرا لازم بسمجیت، جہنم آس ای واسطہ حرام کنگ بیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان انت کہ اللہ عز و جل ارشاد انت، من تئی امت سرا پنچ نماز فرض کتا، او من ای چیز ذمہ داری زرتا کہ ہر کس منی گورا بیتیں، ہمے حالتا کہ ایا نمازانی وقت سرا پابندی کتا، ایا من جنتا داخل کناں۔ و ہر کسا نمازانی اہتمام نکتا، منی سرا ای واسطہ ہچ ذمہ داری نیستیں۔ عثمان رضی اللہ عنہ روایت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ہر کس نماز وانگا وتی واسطہ واجب و ضروری بسمجیت، آ جنتا داخل بیت۔